همزة تا زبر أت تا زبر تا أت همزة تا زبر أت تا زير تي أتي همزة تا زبر أت تا پیش تو أتو أتا أتي أتو همزة تا زير إت تا زبر تا إت همزة تا زير إت تا زير تي إتي همزة تا زير إت تا پیش تو إتو إتا إتي إتو همزة تا پیش أت تا زبر تا أتا همزة تا پیش أت تا زير تي أتي همزة تا پیش أت تا پیش تو أتو أتا أتي أتو همزة تا زبر أت تا ألف دو زبر تن أتن همزة تا زبر أت تا دو زير تين أتين همزة تا زبر أت تا دو پیش تون أتون أتن أتين أتون همزة تا زير إت تا دو زبر تن إتن همزة تا زير إت تا دو زير تين همزة تا زير إت تا دو پیش تون إتون إتن إتين إتون همزة تا پیش أت تا ألف دو زبر تن أتن همزة تا پیش أت تا دو زير تين أتين همزة تا پیش أت تا دو پیش تون أتون أتن أتين أتون